سیدہ دی گود عصمت وچ اللہ نے جناب زہرا کوں ہک دھی عطا کیتی۔ تہاݙی زندگی دے بزرگو، بس اڳلا لفظ میں مصائب دا آہداں، اے صرف تہاݙی توجہ واسطے میں پڑھے، ورنہ میں صرف مصائب پڑھݨا ہائی۔ اللہ نے علی کوں ہک دھی عطا کیتی۔ جنہاں بزرگاں کوں میݙا پہلا جملہ یاد ہے، جݙاں بزرگاں کوں اطلاع ملے، او ٻچے دو آسن، چا کے مختلف ڳالھیں کریسن۔ جݙاں علی دی دھی دنیا تے آئی، جناب فضہ نے اپݨا مصلیٰ چھوڑا، ٹردے ٹردے اتھاں آئے جتھاں اللہ دا نبی مصلے تے نماز ٻیٹھا پڑھدا ہائی۔ جناب فضہ سامݨے آ کھڑے تے اطلاع ݙتی، اللہ دا نبی، اللہ نے تہاݙی دھی کوں ہک دھی عطا کیتی ہے۔ تہاݙی دھی کوں اللہ نے ہک دھی عطا کیتی ہے۔ جݙاں دھی دا نام ہے، نماز مکا کے میکوں منبر دی قسم ہے، اللہ دا نبی تلیاں ٹیک کے اوکھا اٹھا ہے۔ نہیں آیا بندہ مجلس وچ، جیں سمجھ کے ہائے نہیں کیتی۔ سیدہ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، کوئی اٻاہل نہیں، میں سمجھا کے پڑھداں۔ نبی تلیاں ٹیک کے اٹھے، اللہ دے نبی دی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ ٹردے ٹردے دھی دے حجرے دے اندر داخل تھئے۔ جنہاں بنداں کوں میݙا پہلا لفظ یاد ہے، جیویں جناب سیدہ جناب عالیہ کوں ہتھاں تے چئی ٻیٹھے ہن نا، بابے کوں آندا ݙٹھا ہے، جیندے واسطے بابا اٹھدا ہائی، اڄ ایں دھی دی آمد دے بعد جیندے واسطے بابا اٹھدا ہائی، اڄ او دھی کوں چا کے بابے دو آندا ݙیکھ کے نال اٹھی ہے۔ سیدہ تہاݙے تے راضی ہووے، جیندے واسطے بابا اٹھدا ہائی، اڄ او دھی کوں ہتھاں تے چئی آئی ہے تے بابے دو اٹھدی لڳی آئی ہے۔ عزادارو، ایویں اللہ دے نبی دھی دے سامݨے آ کھڑے۔ جنہاں بنداں کوں پہلا لفظ یاد ہے، میں چاہنداں ہر عزادار سمجھ کے ہائے کرے۔ ایویں اللہ دے نبی نے دھی دے ہتھاں توں جناب عالیہ کوں ہتھاں تے چایا، ہتھاں تے چا کے نبی نے دھی دے چہرے تے بوسہ ݙے کے، جیڑھے بندے توجہ چ ٻیٹھے ہو، جنہاں کوں میرا پہلا جملہ یاد ہے، بھئی ٻچہ جیڑھی ڳل بچپن توں سݨدا ہے، ݙکھائے میرے پاس ہے، جیڑھی ڳل ٻچہ بچپن توں سݨدا ہے، اوہا ڳل اوکوں ساری زندگی یاد رہندی ہے۔ ایویں دھی دے ہتھاں توں مسافرہ شام کوں چا کے اللہ دے نبی نے پہلا پہلا لفظ آکھیا ہے، آ ڳئی ہے میݙی شام دی قیدݨ دھی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ سیدہ تہاݙے تے راضی ہووے، سیدہ راضی ہووے۔ میں نوکر ہاں بابا، میں لکھ دفعہ آکھاں، آ ڳئی ہے میݙی شام دی قیدݨ دھی۔ او جیڑھے چہلم سݨدے ٻیٹھے ہو، پہلے دن ہک لمحے توں بعد لفظ شام عالیہ دے کناں تے آیا۔ تے علی دی دھی سوچے، اللہ ڄاݨے اے شام کیہو جئی ہوسی۔ جو نانے آکھے شام، تھوڑی دیر توں بعد بابا اندر آیا تے بابے آکھے، آ ڳئی ہے میݙی شام دی قیدݨ دھی۔ عزادارو، بھرا آئے تے بھراواں آ کے آکھے، آ ڳئی ہے ساݙی شام دے بازاراں چ پتھر جھلݨ آلی بھیݨ۔ ماں آکھے شام، نانے آکھے شام، بابے آکھے شام، بھراواں آکھے شام۔ جݙاں ہر پاسوں شام دیاں آوازاں بلند ہوئیاں تے بی بی سوچے، اللہ ڄاݨے اے شام کیہو جئی اوکھی ہوسی۔ ایویں دھی کوں ہتھاں تے چئی کھڑے تے اللہ دا نبی روندا کھڑے۔ جناب سیدہ بابے کوں روندا ݙٹھے۔ بابے دے سامݨے آ کھڑن تے رو کے آہدیاں، ہیں بابا، کیا میݙی دھی دی آمد تہاکوں اچھی نہیں لڳی؟ بابا، میݙی دھی دی آمد تے خوش نہیں وے تھئے؟ دھی تاں اللہ دی رحمت ہوندی ہے۔ بابا، ایکوں آندا ݙیکھ کے تساں رو کیوں پئے ہو؟ اوں ویلے اللہ دا نبی رنا، دھی دے پاسے ݙیکھ کے آہدے، میں اللہ دی حجت ہاں، میکوں کوئی ویلا یاد آئے۔ بی بی آہدی، کیڑھا ویلا؟ اوں ویلے اللہ دا نبی رنے تے رو کے آہدے، تکمیل اسلام دی سند ہے زینب۔ آہدے، ساݙے بعد ساݙا کردار ہے۔ رسول آہدے، ہے ملکہ ملک شرافت دی، تیں وانگوں پردہ دار ہے۔ رسول آہدے، روندا تاں کھڑاں جݙاں وچ دربار دے وار کریسی، ایندے خطبے دی تلوار ہے۔ رو کے نبی آہدے، کم ظرف سقیفہ من ویسی، کرار دی دھی کرار ہے۔ بابا لکھ دفعہ میں نوکر ہاں، میں ہزار دفعہ آکھاں، تکمیل اسلام، میں نوکر ہاں، تکمیل اسلام دی سند ہے زینب، ساݙے بعد ساݙا کردار ہے۔ ہے ملکہ ملک شرافت دی، تیں وانگوں پردہ دار ہے۔ نبی آہدے، جݙاں وچ دربار دے وار کریسی، ایندے خطبے دی تلوار ہے۔ کم ظرف سقیفہ من ویسی، کرار دی دھی کرار ہے۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ بی بی لفظ شام بچپن توں سݨݨ لڳی تے ساری زندگی بی بی سوچیندی رہی، بچپن اچ، جوانی اچ، ساوری حویلی اچ، جو اے شام کیݙی اوکھی ہوسی۔ نانے آکھے شام، بابے آکھے شام، بھراواں آکھے شام، کݙاں میں اے شام ݙیکھساں سہی، اے شام کیہو جئی ہوسی۔ عزادارو، جنہاں بنداں کوں میری پچھلی تمہید یاد ہے، ممبر دی قسم ہے، 28 رجب علی دی دھی توں وطن چھٹ ڳیا۔ ہائے کرے نیاز حسین، 2 محرم عالیہ کربلا آ ڳئی۔ عزادارو، چھیویں دی دیگر مݨ دریا توں خیمے پٹیج ڳئے، ستویں دا ݙینہہ گزرا، اٹھویں دا ݙینہہ گزرا، ناویں دا ݙینہہ گزرا، 10ویں دا ݙینہہ چڑھ پیا۔ اکبر کوں برچھی لڳی تے عالیہ سوچائے، اے شام کیہو جئی ہوسی۔ امیر بݨ کے نہ سݨے ستر، اگر گھر دا آرام چھوڑے، میں نوکر ہاں بابا، ہزار دفعہ آکھاں۔ اکبر دی لاش آئی، میں لکھ دفعہ آکھاں، اکبر دی لاش آئی۔ تے بی بی سوچائے، اے شام کیہو جئی ہوسی۔ جیڑھا بندہ ݙیدھا میرے پاسے ٻیٹھے عزادار، عباس دے بازو قلم ہوئے۔ عالیہ سوچائے، اے شام کیہو جئی ہوسی۔ 10 محرم کربلا دا میدان ݙینہہ ݙوپہراں تے آیا۔ غریب دے ڳل تے 13 ضرباں چلیاں۔ علی دی دھی سوچائے، اے شام کیہو جئی ہوسی۔ عزادارو، شام غریباں چادر لتھی۔ علی دی دھی بغیر ردا دے سوچائے، اے شام کیہو جئی ہوسی۔ پتہ نہیں امیر اے بندہ، 11 محرم علی دی دھی کوں بھرا دی محبت دے زیور مل ڳئے۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں بابا، ہزار دفعہ آکھاں، میں لکھ دفعہ آکھاں۔ 11 محرم بھرا دی محبت دے زیور پا کے، 11 دے ڈھلدے ݙوپہریں بھرا دی لاش نالوں گزری، جیویں لڳدی کجھ نہ ہئی۔ بھرا کوں آہدی ویندی، حسین کوئی شام سݨیندی ہے، جیندے سوڑے موڑ ہن تے تنگ ڳلیاں ہن، جن تیݙی بھیݨ تیار ہے۔ بھراواں دا سلام کر کے علی دی دھی سچیندی رہی ہے، پتہ نہیں شام کیہو جئی ہوسی۔ عزادارو، ممبر دی قسم ہے، 12 محرم علی دی دھی کوفہ آ ڳئی۔ کوفہ چ علی دی دھی سوچائے شام کیہو جئی ہوسی۔ کوفہ دے بعد علی دی دھی سفر کریندی کریندی عسقلان آ ڳئی۔ عسقلان دا دربار علی دی دھی واسطے ٻہوں اوکھا ہئی۔ دربار عبور کر کے سجاد دے قیدی قافلے، میں ایویں آہدا رہنداں، منزل بمنزل سفر کرݨا شروع کیتا۔ اچانک سفر کریندے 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 سفر دے دوران عالیہ دی نگاہ ہک شہر دی روشنی تے ونڄ پئی۔ نہیں، نہیں، امیر ہن او بندے جنہاں دی ہائے نہیں تھئی۔ میں نوکر ہاں، ہزار دفعہ آکھاں، جیڑھا بندہ ہتھ رکھدا ہے، جملے دا نتیجہ ݙیوݨ لڳا، او ہتھ سر تے گھن آوے۔ علی دی دھی جݙاں شہر دی رونق ݙٹھی ہے، جیݙی مجبور ہئی رسیاں چ، عالیہ رسیاں آلی مجبور گردن سجاد دو پھیری اے، ایویں بیمار دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، اللہ دے ناں تے میکوں ݙسا، اے سامݨے آلا شہر کیڑھا ہے؟ ماتم کر، تیرے مذہب وچ جائز ہے۔ سامݨے آلا شہر کیڑھا ہے؟ بیمار دی ݙاڑھی ہنجواں نال پُسݨ لڳ ڳئی ہے۔ سجاد ماں دے پاسے ݙٹھا ہے تے رو کے آہدے، اماں جے سچ پچھدے ہو نا، اماں ایہی شہر کوں شام آہدن۔ واہ بھائی واہ، سیدہ تہاݙی عبادت قبول کرے۔ بس دعا بزرگاں دی ہو ڳئی۔ جݙاں سجاد آکھے نا، ایں شہر کوں شام آہدن، او جیڑھی بی بی بچپن توں لفظ شام سݨݨ لڳی ہئی، او بی بی رسیاں چ تڑپ ڳئی ہے۔ ایویں شہر دی روشنی کوں ݙٹھا علی دی دھی، وت سجاد دو نس ݙٹھا۔ عالیہ شہر دے مخاطب ہو کے رو رو کے بی بی آہدی کھڑی ہے، مدت توں شام سݨیندی ہاویں۔ بی بی آہدی ہے، رب آݨ ݙکھائی شام ہے۔ بی بی آہدی ہے، پڑھ بسم اللہ، میں عالیہ دا، میݙا ماء پیو چیندا ہا نام ہے۔ علی دی دھی رڄ رنی ہے، شہر دی روشنی کوں ݙٹھس تے وت بی بی سجاد دو ݙٹھا ہے۔ وت شہر دی روشنی کوں ݙیکھ کے علی دی دھی آہدی ہے، متاں سمجھیں میں کوئی شروع دی غریب ہم، میں کوئی منڈھ لا دی قیدݨ ہم۔ بی بی آہدی ہے، نہیں نہیں، میکوں ویر دی موت اسیر کیتا ہے۔ سیدہ تیرے تے راضی ہووے، میکوں ویر دی موت اسیر کیتا ہے، تہیں پک ڳیا قیدݨ نام ہے۔ بھرا دی سانگ دو ݙیکھ کے آہدی ہے، ہݨ منگ دعا مر بھیݨ ونڄی، میݙا ویرݨ پاک امام ہے۔ عزادارو، جیں بچپن توں شام سݨی ہئی، اوہا بی بی آ ڳئی، اوہا شام آ ڳئی۔ اگر ہائے بلند کرو تو جملہ تیݙے رووݨ دے ݙا دا آہدن، جیں بچپن توں شام سݨی ہئی، اوہوں شام دے ٻاہروں کھڑ کے عزادارو، ترائے ݙیہاڑے عزت دار دھی علی دی شام دے ٻاہروں کھڑ کے سورج چڑھدا ہی ݙٹھا، وت لہندا ہی ݙٹھا۔ بس میں مکا ݙیواں اپݨے حصے دی مجلس۔ شام آ ڳئی، علی دی دھی اتھاں آئی، جتھاں بھراواں نال نہ ساوݨا، زخمی تے بے ردا بھرجائیاں نال آ ڳئی۔ کتا تخت تے ٻیٹھا ہئی، اے شراب پیندا ٻیٹھا ہئی، آکھے ہٹاؤ ضعیفہ کوں، میݙے دربار اچ پرداں دی لوڑ کوئی نہیں۔ اے کتا آہدے ہٹاؤ علی دی دھی کوں، میں ٻولݨا چاہنداں۔ خدا ایندے تے لعنت کرے، سارے لعنت کرو بے شمار دی۔ صاحب کتاب لکھدن، سپاہی تازیانہ چا کے، جتنے آنسو آ ڳئے تہاݙا سارا اور بانیان مرحوم مجلس دے مرحومین دا ذریعہ نجات بݨ ڳئے، میں مطمئن ہاں۔ سپاہی تازیانہ چا کے ملکہ حبش دے کول آ کھڑے، آکھیس فضہ پردہ چھوڑ۔ نہیں، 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 ہر بندہ نہیں سمجھ سڳدا۔ ایں پہلا تازیانہ مارے، بابا فضہ پردہ نہیں چھوڑا۔ ایں ݙوجھا تازیانہ مارے، فضہ پردہ نہیں چھوڑا۔ صاحب کتاب لکھدن، جݙاں ستواں یا نواں تازیانہ ملکہ حبش دے ہتھ تے لڳا ہے نا، تے فضہ دے ہتھ دا خون زمین تے ڈھٹھا ہے، جیویں ماء دی کنڈ تے متھا رکھی کھڑی ہئی، فضہ دا خون زمین تے ڈھاندا ݙٹھس، جلدی نال کنڈ توں متھا چائس، ہکل مار کے آہدی، اماں چھوڑ ݙے میݙا پردہ، اماں ہٹ ونڄ، ہݨ میں ڄاݨاں، بدمعاش ڄاݨے۔ اماں ایں ٹائم واسطے تاں میں شام آئی ہاں، میں ݙسیساں، میݙا باغی ناہی، میݙا حسین نمازی ہئی۔ ماء دی دائی کوں اڳوں ہٹا کے ترائے پاسے علی دی دھی ݙٹھے، دربار دے دروازے دو، وت سجاد دو، وت دربار دے رش دو۔ فضہ آکھے جو میکوں ہٹائی، میں ٻولیندی ہاں، میں بھرا دی عبادت بچاوݨی ہے۔ اتھائیں میں ݙسݨا ہے، میݙا باغی نہیں، میݙا حسین نمازی ہئی۔ ماء مر ونڄوی، میں پردہ ہی چھوڑ ݙتا ہے۔ سامݨے کھڑن شرابی، ہݨ سڄے کھٻے دربار دے دروازے دو کیوں ݙیہدیں، تیکوں کہیں دا انتظار ہے۔ اوں ویلے رڄ رنی عزت دار دھی علی دی، بی بی آہدی، اماں، کہیں لے ݙیہدی ہاں دربار دے رش دو، وت میں ݙیہدی ہاں سجاد دو۔ اماں سچیندی کھڑی ہاں، اے ہے اللہ دی غیرت۔ اماں متاں ایندے ݙیہدیں میں شرابیاں نال ٻولاں، دربار اچ سجاد مر نہ ونڄے۔ واہ بھئی واہ، سیدہ تہاݙے تے راضی ہووے۔ میں راضی ہاں، ماں حسین دی تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ ماء مر ونڄی، بار بار دربار دے دروازے دو کیوں ݙیہدیں؟ تیکوں کہیں دا انتظار ہے؟ رڄ رنی عزت دار دھی علی دی۔ بی بی آہدی، اماں، تہاکوں یاد ہے، 21 رمضان ہئی، میݙے بابے کوں ضرب لڳی ہئی۔ اماں، ترائے ݙینہہ میں بابے کوں ملݨ نہم آئی۔ اماں، 21 رمضان دی صبح ہئی، میں مصلے تے ٻیٹھی ہم، نماز پئی پڑھدی ہم، میݙا حسن بھرا میݙے پاسے نال آ کھڑا ہئی۔ حسن بھرا رووݨا شروع کیتا ہئی۔ میں مصلیٰ چھوڑ کے بھرا دے ڳل ٻاہیں پائیاں ہن۔ میں آکھیا، امیر بھرا، روندا کیوں ہیں؟ اوں ویلے حسن رڄ رنا ہئی، میݙے پاسے ݙیکھ کے آہدا، یا عالیہ بھیݨ، مصلیٰ چھوڑ، بابا نہیں بچدا۔ اماں تیݙی کنڈ دا اولا گھن کے میں ٹر پئی ہم، اتھاں آئی ہم جتھاں میݙا بابا ستا ہویا ہئی، بابے دا سر میں جھولی اچ پایا ہئی۔ اماں بابے دے منہ تے بوسہ ݙے کے میں آکھا ہئی، بابا میݙو ݙیکھ، میں تیݙی عالیہ دھی ہاں۔ اماں بابے دیاں اکھاں نہن کھلیاں، اڳلا ویݨ میں کیتا ہئی، میں آکھا ہئی، بابا میݙو ݙیکھ، میں تیݙی حیاواں آلی دھی ہاں۔ بی بی آہدی، اماں بابے دیاں اکھاں نہن کھلیاں۔ اماں اڳلا ویݨ میں ایہو جیہاں کیتا ہئی، بابا جیݙا زخمی ہئی، بابے کوں ذرا بھل ڳئی ہئی۔ اماں میں بابے دا سر جھولی اچ پا کے بابے دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آکھا ہئی، بابا میݙو ݙیکھ، میں تیݙی شام دی قیدݨ دھی ہاں۔ بی بی آہدی، اماں میݙے بابے کوں ذرا بھل ڳئی ہئی۔ ختم ہو ڳئی مجلس۔ اماں بابا جلدی نال اٹھا ہئی، میکوں آہدا، یا عالیہ، میݙیاں ݙو حسرتاں رہ ڳئین۔ میں آکھا ہئی، بابا کیڑھیاں حسرتاں؟ بابا آہدا، یا عالیہ، ہک ٹردا کݙاہ نم ݙٹھا۔ عالیہ ݙوجھا میݙے نال رڄ کے ٻولی کݙاہ نئیں۔ میں آکھا ہئی، بابا تساں سر چاؤ، اڄ تہاݙے سامݨے میں ٹردی ہاں۔ بی بی آہدی، بابا اماں تیکوں یاد ہوسی۔ بابا اٹھا ہئی، اماں میں برقع شریعت دا سر تے چا پایا ہئی۔ اماں تیکوں یاد ہوسی، میں بسم اللہ پڑھ کے اٹھی آیم۔ اماں میݙا اٹھیوݨا ہا، میݙی قطار بھراواں دی اٹھی آئی۔ شاباش، کیا بات ہے بھائی، کیا بات ہے، سیدہ تیرے تے راضی ہووے۔ بی بی آہدی، اماں میں پہلا قدم چایا ہئی، میݙے حسن دا عمامہ کھل ڳیا ہئی۔ بی بی آہدی، اماں میں ݙوجھا قدم چایا ہئی، میݙے حسین دا رووݨ ودھ ڳیا ہئی۔ بی بی آہدی، اماں میں تریجھا قدم چایا ہا، میݙا حنفیہ مٹی تے جھڑ پیا ہا۔ بی بی آہدی، اماں تیکوں یاد ہوسی، اڄاں ستویں قدم تے کوئی نہ آئی، اوں ویلے غازی سر توں عمامہ لہایا ہا، میݙے بابے دے قدماں تے رکھا ہائس۔ ہکل مار کے آہدا ہئی، بابا نہ ٹرو، ہݨ تھک پئی اے۔ شاباش، کیا بات ہے بھائی۔ سیدا تھوڑے دن نوکر ہاں، نوکر ہاں۔ ہزار دفعہ آکھاں، بابے آکھا، یا علی بس کر۔ اماں میں بابے دا سر جھولی چ پایا ہئی۔ بابے آکھا، یا علی میݙے ݙو کم بچ ڳئے۔ میں آکھا، بابا کیڑھے بچ ڳئے؟ بابا آہدا، ہک سجدہ رہ ڳیا، علی ݙوجھا خطبہ بچ ڳیا۔ میں آکھا، بابا انہاں چوں مشکل کیڑھا ہے؟ بابا انہاں چوں آسان کیڑھا ہے؟ اماں اوں ویلے بابا اٹھا ہئی، ہکل مار کے آہدا، عالیہ سجدہ سوکھا ہے، عالیہ خطبہ ٻہوں اوکھا ہے۔ میں آکھا، بابا سجدہ ڄاݨے، تیݙے پتر ڄاݨے۔ او بابا خطبہ ڄاݨے، میں تیݙی پردہ دار دھی ڄاݨاں۔ اماں اوں ویلے بابے کوں ذرا بھل ڳئی ہئی، ہکل مار کے آہدا، عالیہ خطبہ گھر اچ نہیں پڑھنا۔ عالیہ خطبہ بھراواں اچ۔ نوکر ہاں، نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ سیدہ راضی ہووے، ہر ماتمی دا نوکر ہاں۔ اماں بابا آہدا خطبہ گھر نہیں پڑھنا، خطبہ بھراواں چ نہیں پڑھنا، خطبہ نانے دی مزار تے نہیں پڑھنا۔ عالیہ خطبہ پڑھنا ہے شرابیاں دے دربار۔ میں آکھا، بابا میرے نال وعدہ کرو، جݙاں شرابیاں چ خطبہ پڑھاں، منت لاویں، نجف چھوڑ کے او میݙا خطبہ سݨݨ آویں۔ آہدی اے دروازے توں ہیں واسطے ݙیہدی ہاں، میں پئی پڑھدی ہاں بابے دا خطبہ۔ اے رب ڄاݨے اڄاں بابا نہیں آیا۔ او ماتمیو، عالیہ دے لفظ نہیں مکے، دربار دے دروازے توں علی دا ویݨ آیا، رو کے آہدا آندے، ہݨ پڑھ خطبہ، او میں آ ڳیا ہاں، او قرار دی دھی۔ شاباش، نوکر ہاں، نوکر ہاں، ہر عزادار دا۔ لکھ دفعہ آکھاں، رو کے علی آہدن، ہݨ پڑھ خطبہ، او میں آ ڳیا ہاں، او قرار دی دھی، قرار تیرا لہجہ سݨاں۔ او ماتمیو، جݙاں بابا آئے س، اوں ویلے علی دھی دے سامݨے آئے نا، آہدے نہ پچھدا تیݙا اکبر کن ڳیا ہے، نہ پچھدا تیݙا غازی کن ڳیا ہے۔ اللہ دے ناں تے ݙسا، توں میݙے نال نہویں ٻولیندی، اے شرابیاں دا دربار ہے۔ عالیہ اتھاں خطبہ کیویں پڑھسیں؟ جݙاں بابے آکھے خطبہ کیویں پڑھسیں؟ علی دی دھی مٹی تے جھڑ پئی ہے۔ بابے دو ݙٹھا ہے، رو کے آہدی ہے، میݙا خطبہ شام او ہلا ݙیسی، او ودے کرسن لوگ سوال، کیڑھا پتر علی دا۔